اسلام عليڪم ناظرين، مان آهيان شائق ناريجو. ۽ مان آهيان صاحبه ميمڻ. ايس آر پروڊڪشن پيش ڪري ٿي سنڌي گيتن جو بادشاهه ممتاز مولائي پيش ڪري ٿو تنهنجي عشق ۾ ڳايان ٿو. چوڏهون البم. البم نالو چوڏهون. ماڻهو سڀ نه سهڻا پکي سڀ نه هنج ڪنهن کي ماڻهو منجهه اچي بوء بهار جي. زوردار تاڙيون ٿيون دوستن جي لاء ۽ هاڻي اسان پنهنجي پروگرام جي شروعات ڪيون ٿا البم نالو 14 آهي. ۽ اسان دوستن کي ٻڌايون ٿا ايس آر پروڊڪشن طرفان هي پروگرام پيش ڪيو پيو وڃي توهان جي جيڪي انتظار جون گهڙيون آهن اهي هاڻي ختم ٿا ڪيون توهان جي ڀرپور تاڙين ۾ اچي ٿو ممتاز گولائي ممتاز گولائي. ابي تو پارٽي شروع هوئي هي ابي تو پارٽي شروع هوئي هي. جي ممتاز صاحب خوش آمديد چئون ٿا توهان کي هن اسٽيج تي. ڪيئن پيو لڳي شاهد راهوجي سان توهان جو هيترو ساٿ رهيو ۽ نئين نئين سليڪشن آهي نيا نيا موڙ آيا ۽ هن البم جي باري ۾ توهان ڇا چوندا؟ تمام بهترين البم ڪيو آ اسان جي پوري ٽيم ميوزڪ کان وٺي شاعرن تائين ڀرپور محنت آ هن البم ۾. الله ۾ اميد آهي انشاء الله ۽ وڌ ۾ وڌ منهنجون اميدون آهن هن البم ۾ انشاء الله شاندار ڪاميابي ماڻيندو. اڇا ممتاز صاحب هڪڙو سوال آهي تنهنجي عشق ۾ ڳايان ٿو ان جي معنيٰ ڇا آهي؟ اها منهنجي ڳالهه ڪنهن کان ڳجهي ناهي سڄي دنيا کي خبر آهي مان ڪنهن جي ڪري ڳائيندو آهيان. تنهنجي عشق ۾ ڳايان ٿو هن ۾ البم ۾ سليڪشن ڪنهن جي هئي؟ سليڪشن منهنجي ۾ تقريبن سڀن ساٿي شاعرن جو ساٿ هوندو آهي، عباس علي چانڊيو، علي شير چانڊيو، پريل مغيري، سهيل ڪاڪيپوٽو، شمس مهر صاحب، جيڪا به ٽيم آهي منهنجي سڀن جو ساٿ هوندو آهي منهنجو هن البم ۾ منهنجو پيارو ڀاء حاجي عبيد جتوئي تقريبن قربان ڪولاچي ۽ پيارو شاعر منهنجو هاشم چانڊيو، امجد چانڊيو انهن جو به وڌ ۾ وڌ مون سان ساٿ هوندو آهي هن البم ۾. اڇا هن البم جي خاص ڳالهه اها آهي ته توهان جا پرڏيهه مان ڪافي دوست هتي آيل آهن. پرديسين الاهي مون سان پيار ڪندا آهن پرديس جا ماڻهو اڄ مون کي خوشي ٿي ته دبئي مان سعودي مان مليشيا مان الاهي الاهي پري پري کان دوستن جيئن ٻڌو منهنجي شو جو خاص اتان ٽڪيٽ ڪرائي پڳا آهن منهنجي شو ۾ مان تمام انهن جو ٿورائتو آهيان الله انهن کي آباد رکي انهن کي پنهنجي پيارن سان خوش رکي. ڪهڙو گيت ٿا ٻڌايو شروعات ۾ هن البم جو؟ هڪڙو شعر چوندس. تيڪون ياد هوسين محبوب مٺا. تيڪون ياد هوسين محبوب مٺا. هڪ ڏينهن ميڪون ڇوڙ ويسين. الله. ول ول قرآن تي هٿ نه رک نه جوش ڏکا تون ڇوڙ ويسين. ڪر شاڪر ڪون برباد سڄڻ تون جوش ڏکا. آئي هائي آئي هائي. انهي گيت سان گڏ بهترين گيت منهنجو پريل مغيري جي شاعري پيش ڪندس. اميد سڀني دوستن کي پسند ايندي. زوردار تاڙيون هن گيت جي لاء تان دوستن جو.